السلام عليكم ورحمة الله وبركاته. أجاكو من قصة يوم أتمنى قصة بتوحر إكزون استفادة فايبر كوشش قريبة بوليوم متقولي قصة بكي خليه وقو صحابي أرنو برفوجة أرنو بالزمان القصة صحابي موري زرقوي آخر وقتت تو بيدي زيبا أسي صحابية زيبا أسي بيه بداري زاميري كلمة فرار هده بداره هده تو كلمة فرار أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله بداره هده كلمة فتو سالي فرينا فرير آخر تايم مده كلمة فتو سالي كلمة فرينا فرير تولى صحابية وهي ترى تري على النبي خبط دي يا رسول الله تعرف موجه قوندي خاص عاد الجماني شو قوندي عندي لا معاملة ان خوي مطار النبي دوري الشيء آير هده فلان كلمة فور عندي لا فور قد يا رسول الله كلمة فتسال فورنا فرير يعني كل حاله مانوش يبي زيان فتسار فورنا فرير خطا بيجي خوي فرير تولي أرى النبي هذا ترى تري إتر ما بفوني كزيان تاسنه هذا ما زيان تاسي هذا مارا ما تو ما تيرا إني تولي أني بعد مارا هذا تطرف والله له هون كان غشانه كسونه هذا كان ودي رسول الله عرف وهذا بشيء بعد تو غوري فاستون واسفوره تهجد فوره هر كان هم بلا هم غوري لكن إتر بطرة كان عندي لجنس أساس زيان الله بولي عاد ديلهم مدد تكلف أسي وده كي وده دائما يتخطى زيان هو هذا على جرح فانغوري هو هذي عاد دل باقي فانغوري الله يروح حتى هو هذي تيان الله بولي عيت الله قشة دي تمارا هذا تي ما بقولي دي بينه هذا ما بقولي نديم هذي تارا النبي هذا تولي طرفواره تصغر مونتو زلا ديله تو سايف ريبينه كلا جهنم ما ديو تو زوليبو دي تو ايد دنيا ما تر مونتو زلا ديله سايف ريبينه ما يهود يا رسول الله يا نفريم بيجيم فريم يا نفريم كيا ما هودي بما توي انديلو له هذا خلاص يا رسول الله ما فقوري ده فليم ما فقوري ديم هو مضطر صحابة ويا كلمة فرير موري فجي تولي صحابة زين سين خندي لمانش هولي الله يفور الدنيا ما زدون بشر بنيه این تو بهتر مانوس زین اسین الله اختیار گوری لویدی زندلارن نبی اختیار گوری افضل نبی بناین دیل صحابه ریودو ده آرن نبی صحابه زین اسین اوره باسی لویدی تو آرا تمہارا زوتی فورا رائے دین سجد امد بوئتا لدہ موسط امد بوئتا کی فورا زندگی ختم گوی لدہ صحابه ہاڑی تشو امد میڈیزین ہٹنگ ات بازو بالو تانگ اور بالو اسد این اور دو برابر نے فریم اتنا طور ان دل بهتر دي لكن تو كلا ان دل هدون اشياء ان دل هدون قصص ترارين تو اشياء اراري كيا لانه ارى دروس له فريفان ارى زندگی مدا ارى اخطاء نغوري فان ارى ان تسبق له ير غوري فريفان هون ارى تمر بطر خدوم মানুষ আছে বাফলের খজ্জামাত বললাই মালের উজাদ্দিতি খতা হ মাত বললাই বিডিল্লা বলি মার দিলম মদ 77 খতা হ দিল বা ফলার बिडिल्ला बोले बाफल्ला 77 खता हो फलार तो या तुम्हारा बाफिस और तुम्हारा की हशर हो बोदे सहाबा इन दिला बेहतर मानुष इतरा कलमा फरी ना फरे फमा बाल आरा तुम्हारा आरा मा बाफल्ला इन दिला घुरी नाफरमानी घुरी बादे आरा की हालत हो मुत्तशमत तो इन सुंदर घुरी बाफी सही हो قصة يعني قوم حاضر ما فني مضطر तुम्हारा ले मुशारका घुरी दिखे अल्लाह يبطوا عايزين درس له من دلت تورا دروس له فرفان على تورا كيجيني صحابة مونتو توي صحابة الله بوليرين دل مشكلات كل مونتو الشيء على تورا كي يريد دي ما بفضل خندلا نفر من كل غوري فلار تطلع حرك زوني درس له بر کوشش كجن دل قصص ينطو نشر غوري بر کوشش كجو ممكن توزو صالار عرضم بحصل دي ترى فوسيليتي وغمرة صدوري فلابو ممكن يتدل مدى الله خوف هاي زي بقوي تات الله أرزنا الهداية السبب بني بركوشش جدّو أرزته هنا كان غلط هو فليدل أعتذر منكم الجميع. السلام عليكم ورحمة الله وبركاته. مشاركة جدّو حتى بكين استفادة فافن.